تمام تصوف پتوچی تمام تصوف اواجت پتوچی تو کس سوچ بنیو تفسیر کبیر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ لکھمت تت من حدیث مبارک فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم من اہان العالم فقد اہان العلم یم عالم سن توہین کر تم کر علم توہین ومن اہان العلم فقد اہان النبی صلی اللہ علیہ وسلم یم علم توہین کر تم کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم توہین در حضرت یوس وینی مکار دہشت گرد نعوذ باللہ یوس مجدد جو وقت یم صوفیت حقیقی تصوف صوفی مشرق تو حنفی مسلک یوس حقیقی چ یا تم ترجمانی کر پن قلم سوج معراج الدین ربانی چ اہل حدیث اک عالم تم اسن منکس بوچن تس زبردست بول چال تم سن سو پان اک جے منش تیسر تی موجود چ پان ونن دپن تصوف گونگی تھی اس کو زبان ادا کی مولانا احمد رضا خان صاحب نے آج ونان اچھو سوفی مشرف تنہ تصوف پتوچی تنہ تصوف اواجت پتوچی تو کس سوچ بنو تصوف چس چرس حضرت سخی زان دین پادشاہ رحمت اللہ علیہ ام چوا چرس علمداری کشمیرن چوا چرس یمو کرا کس عالمس توہین سون سخی پادشاہن کرا کس عالمس توہین علمداران کرا کس عالمس توہین تو چونکہ بہت عرض کر نبی رحمت فرمو یم عالمس توہین کور تم کور علمس توہین یم علمس توہین کور تم کور نبی رحمت وسلمس توہین اعلی حضرت توہین کرن چھ یہ چھن تم یہ چھن لکڑ جرم کی تھی داودی صاحب کی تم سی اعلی حضرت سن اخ ادنا غلام اچھ تم سن فدا کر تکیاز تم چھ صحیح مسلک ترجمانی کرن تم چی حنفی مسلک یہ ساری اعتراف کرن کہ عشق رسول امام چ مولانا احمد رضا خان مجدد بریلوی رحمت اللہ علیہ مولانا الیاس صوب یہ یس بانی چی تبلیغی جماعت یت اللہ والے ونن چ سہ پان اکی جائے فرماؤن دپن اگر کس عشق رسول ہچن چو تی ہچو مولانا احمد رضا خان محدث بریلوی رحمت اللہ علیہ یہ غور تہ اعتراف کر مولانا اشرف علی تھانوی سیت کردم زبردست اختلاف سچ چھ جو جے فرماون دپن اعلی حضرت مولانا احمد رضا خان رحمت اللہ علیہ صاحب بین قیامت دو یہی چیز نجات ذریعہ ساسا گز بری ات پر کہ شان رسول مجی نظر تھی وچھت نہ زیا بڑن بڑن عالمن تن لحاظ کیا یمو شان رسول اس مز توہین تو گستاخی کرائے پن قلم سوج چا کروت پن کلا کما پن قلم سوج کہ من تہندن ساری فرسود تو غلط عقیدن تو نبی پاکم فرمو یم علم اس توہین کر تم کر نبی اس توہین و من اہان النبی فقد اہان جبریل یم نبی اس توہین کر تم کر جبریل امین علیہ السلام استوہین ومن اہان جبریل فقد اہان اللہ یم جبریل امین علیہ السلام استوہین کر تم کر خدا استوہین ومن اہان اللہ اہانہ اللہ یوم القیامہ یم خدا استوہین کر اللہ تعالی کرے ذلیل تو رسوا قیامت دو